نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أئنكم لتكفرون بالذي خلق الأرض في يومين وتجعلون له أندادا ذلك رب العالمين صدق الله العظيم. سورہ حامیم سجدہ سلیرشتم پارا نہم نمبر آیت مخکرکو کی دعوات توحید بیان شو اس پدیرکو کی دلائل دا توحید اللہ پاک دا یوالی ذکر کی اللہ پاک نبی علیہ السلام تا فرمائی مشرکان دا مکی تا اوایا آیت تاسو اغزاد پریک دی چاہ ازمکی پدو روزے کے پیدا کری او پد ازمکا باندی بیا غرون اخو دی پدے کے استاسو دا پارا خورا کی پیدا کری پدو روزے کی او پدو روزے کی اسمانون پیدا کری بیا اللہ پاک دی اسمان تا او دی ازمکی تا حکم اکو چی تاسو بزما حکم منی ندکا بی ازمکی جواب ورکو پلبیک سرا او دکا بی پا برابرید اسمانونو چکم دکا بی برابر کی اسمانونو کی کم قبلہ او کعبدہ دا فرشتو آگے ہم جواب ورکو چی منگ بستا احکامات منو کم حکم چی منگ تکے خوشالے بانے باغ حکم منو ازمک مادہ اول اللہ پاک پیدا کرا بی اسمانون پیدا کر بی ازمک اخورا کرا و اسماننا و ازمکی اللہ جل شانہ برابر کرو اسمانوں کی خیستہ مزیدار استوری پیدا کر دا خائست پارا او دا حفاظت دا پارا داد اللہ جل شانہ قدرت دی دی مشرکانو تا دا دلائل بیان کا کچر دی بیا اعراض کو یا دی زماد عذابنن اویرو اغا عذابننا چکم عذابن راغلیو پا عادیانو ثمودیانو باندو عادیانو ثمودیانو تبچی پیغمبران رالل دا اللہ دا یوالی دعوت بے ورک دی بوی کچر زمن رب منگتا پیغمبر نازل والغختل نو فرشتہ بے نازل کڑی ہو تاسو زمان پشان انسانانی منتاسو پیغمبران نمن آدیانوی چه منگ پزمک باندے دیر زورور او طاقتوریو زمان دا مقابلی پزمک باندے حصوک نشتا اللہ پاک فرمائی ولی دین پیدل کم ذات بھی پیدا کردی دی اغا ذات دیر زورور او قوی ذات دی بیا اللہ جل شانہ پدی باندی تیز سخت ہوارا وستلا چہا اوا وروزی او اتشپی پدی باند اوشپی اتروزی پدی باند او چلے دلا او پدی طریقے سر اللہ پاک بھی ہلاک کر دین بعد ثمودیانو حالت چلا جل شانہ دی ثمودیانو تا ہدایت کو خودو لیکن دی ہدایت قبول نکو پاغی بانے ہم اللہ جل شانہ عذاب راوستو او
اللہ پاک ہلاک کم کسان چے مومنان سرد ہود علیہ السلام اور صالح علیہ السلام اللہ پاک اغیت نجات فرق او عادیان ثمودیان اللہ جل شانہ ہلاک نقداد مکی مشرکان داغین عبرت ناخل داغی پہ ہلاکت باندی دی سبق ناخلی ایمان نروڑی دوی خداغین پہ طاقت کی کم دی داغین پہ تعداد کم کم دی چاہ اللہ جل شانہ ہلاک کریو تو دوی ہلاک کول اللہ پاک تیس گران نری اللہ جل شانہ فرمائی قل تو فرمائے پیغمبر علیہ السلام اَإِنَّكُمْ لَتَكْفُرُونَ بِالَّذِي خَلَقَ الْأَرْضَ آیا تاسو خامخا کفر کے باغذات باندے چی پیدا کری دزمکا فی یومین پتو وزکی وَتَجْعَلُونَ لَهُ أَنْدَادًا اتوار او دبیر پورس باندې اللہ جل شانہ عظمکا پیدا کر تاسا غزات نمانی چاہتا پیدا کر او تاسو گرزوی اللہ پاک سر شریکان ذالک رب العالمین دغا رب العالمین دی وجعل فیہا رواسی من فوقها او وی گرزم الپدیزمکا دا پاسا غرنا وبارک فی و برکت واچو بدے کی وقدر فی اقواتها او اندازے کل پیدا کل پدیزم کباندی خوراکنا دی مخلوقات فی اربعت ایام پسلور وزو کی دور وزو کی بکی شاہ پیدا کر دور وزو کی اسم کی پیدا کر سواء للسائرین برابر دید سوال کون کد پارا ثم استوى الى السماء وهي دخان بی اللہ پاک ارادہ اکڑا توجہ اکڑا اسمان طرف تو دا لگیو اسمان نو صرف لگیو فقال لا پس اللہ پاک دی ازمکی تب دی اسمان تو ہوئی وللارض دی ازمکی تیم ہوئی اتیاتو عن او کرہا تاسو زما حکم امنی پر تابدارے سرا پا خوشالے سر یا پنا خوشے سرا حکم امنی کبا خوشالے منی کبا خفگان منی حکم منی قالتا دے دوارو وطوی ازمکی اسمانونو وطوی اس بھئیو سڑی ہوئی چیز مکی سنگا ہوئی نو چیز سنگی انسان بھی خدا سے ازمکی ہوئی انسان خبر سکر کی چیز سنگا اللہ طاقت کرتے ازمکی اسمانون دا سے خبر ہوئی طاقت اللہ دا وینا اتینا طائعین منگستا حکم منو پا خوشالے سرا فقضاہن 7 سماوات پس اللہ پاک برابر کردہ اسماننا او اسماننا فی یومینی پتو رزو کی زیارت او دجمع پورس وَأَوْحَا فِي كُلِّ سَمَاءٍ أَمْرَهَا او کم کاللہ پاک ہر اسمان تا داغد احکامات و داغد کارنو وَزَيَّنَّ السَّمَاءَ الدُّنْيَا أَمُنْ خیستک اسمان دا دنیا بِمَسْوَابِحَا پا ڈیوو باندے پستورو باندے چی دی پشان دا ڈیوو خیستاو وَحِبْزًا او منگتا محفوظ کو ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ دا اندازہ دا غالب کو فی ذات فَإِنْ أَعْرَضُوا پس کے چردی خلق اعراضو کو کلچی دی آیت کریمتا نبی کریم صلی اللہ علیہ وسلم را رسیدو ابو الولید کافر عطبہ ابن ربیعہ نبی علیہ السلام لپخلی لاس کے خو آگے کس دی فَإِنْ أَعْرَضُوا پس کے چردی مشرکان اعراضو کو فَقُلْتُ فرم انذرتکم ما ایر ولی تاسو یا زیرون تاسو سوائقتا مثل سوائقت عاد و ثمود
دا عذاب پشان دا عذاب دا عادیانو دا ثمودیانو عذاب نمو یارو چی دی لسنگا رو رسیدو عطبہ کافر دا نبی علیہ السلام پخل مبارک کلاس کے اذ یاتم الرسل من بین ایدیہم ومن خلفہم کلب چراتل پیت پیغمبران دین اولان دیو دا دوین رست اللہ تعبدو الا اللہ او پیغام بے ورکو چتا سا عبادت مکوی سواد اللہ دا بلچا قالو نوی دی کافرانو لو شاء ربنا کچر غفتل زمنگا رب لانزل ملائکتم خامخاب نازل کریم منت فرشتا فإنا بما ارسلتم بی کافرون پس یقنا منگستاسو پاغ دن چتاسو پیراغ لگل شوی انکار کو فأما عادن پسر چہادیانو فاستکبرو دی تکبرو کو فی الارد پس مککی بغیر لق پناہ قصر وقالو ویدی عادیانو من اشد مننا قوة سوک جا سختی زماننا پا قوت او پتاقت کی اولم یرو ایدین فیگی ان اللہ الذي بشک اللہ پاک اغزاد خلقهم چدوی پیدا کردی هو اشد منهم قوتا اغڑے سختی ددوین پتاقت او قوت کی وکانو بیایاتنا یجحدون دیزن پایاتن باندی انکار کو فارسلنا علیہم ریحا سرسرا پس منگا اولی گلا پدی باندی ریحا سرسرا ہوا سختا فی ایام نحسات پرزوس پیرود عذاب کی لنذیقم عذاب الخزی دا پارا دی جم کو سکو دیتا عذاب در رسوائے فی الحیات الدنیا پدی جند دنیا کی والعذاب الاخرت اقصا او خامخا عذاب دا آخرت دیر رسوا کون کی دی وهم لا ینصرون او دا دوی سر بیس قسم امداد نشی کولی واما ثمود فهدیناهم او ہر چی ثمودیانو پس منگاغی ترہ نمائی اکڑا فاستحب العما علی الہدا پس اغیق وقرلا لندوال یعنی گمراہی پا مقابلہ دا ہدایت فاغدتم صائقت العذاب الہونی پس انہی والدوی لرا عذاب یا آفت دا عذاب رسوا کون کی بما کانو یکسبون پس افدا کارون چبیکم کفر و شرکو ونجین الذین آمنوا امون نجات ورکے کساند چغی مومنانو وکانو یتقون وغیبو متقیان او نیکان پرزگارا واخدہ